ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواستانی یکجاہ کنگ ءِ فرمان داتگ ءُ کیس ءِ گوشدارگ داں 10 مارچ ءَ معطل دارگ بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءِ زیکیں گشتانک ءَ ہمے لگیت کہ آئی ءَ شریں وڑے ءَ گوشگ نہ بوتگ۔ انچو سما کپیت کہ مزن وزیر کمک شریں وڑے ءَ کنگ نہ بوتگ۔ پیسریگیں جج رانا شمیم ءِ سرا فرد جرم جنگ چیلنج کنگ بوتگ۔ رانا شمیم ءِ نیمگ ءَ فرد جرم ءِ ہلاف ءَ انٹرا کورٹ اپیل اسلام آباد ہائی کورٹ ءَ دائر کنگ بوتگ۔ رانا شمیم ءِ نیمگ ءَ انٹرا کورٹ اپیل ءَ گوشگ بوتگ کہ منی سرا فرد جرم جنگ درآئینی ایں۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ درآئینی وڑ ءَ اتکگیں سرکار آئین ءِ درچ ءَ دیم دئیگ بیت۔ مہلوک ءَ اے سرکار ءِ مدت ءَ سرجم بوہگ ءَ نیلی، استیں سرکار ءَ احتساب ءِ نام ءَ ہما لیب کتگ کہ آ بے سوب بوتگ۔ یک ندے پدا احتساب ءِ نام ءَ سیاستدان ءِ بیرگری ءِ نشانگ جوڑ کنگ بوہگ ءَ انت۔ مزن وزیر عمران خان ءِ نیمگ ءَ تیل ءِ نہاد ءِ کمی ءِ جار ءَ پد نہادانی نوٹیفکیشن شنگ۔ نوٹیفکیشن ءِ رد ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ 10، 10 کلدار ءِ، لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 5 کلدار ءِ کم کنگ بوتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیسانی شرح 2.2 درسد ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 18 نادراہ بیران بوتگ ءُ کورونا وائرس ءِ سبب ءَ 861 نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,196 ءَ سر بوتگ۔ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,10,221 ءَ سر بوتگ۔